کیا ڳالھ اے، ٻہوں سوہݨی لڳدی پئی ایں۔ او، فیس بک تے کمنٹ کریندا پیا ہم۔ کیندی فوٹو تے کمنٹ کریندے پئے ہاوے؟ او، تیری سہیلی کینی چنڈی ڳڑھ والی سنیتا، ہوندی فوٹو اے۔ ٻہوں سوہݨی لڳدی اے۔ او، سوہݨی تاں ہے پئی۔ کیا؟ مطلب، سوہݨے سوہݨے کپڑے پیندی اے نا۔ سوہݨے سوہݨے کپڑے پیندی اے نا۔ ہر تیجے دن کپڑیاں دے شو روم وچ وڑ ویندی اے تے چار چار سوٹ چا کے ٹرائی روم وچ وڑ ویندی اے۔ اتھے ہی سارے سوٹ پا پا کے سیلفیاں کھچی آندی اے۔ تے ہر روز ہک ہک کر کے فیس بک تے پوسٹ کر ݙیندی اے۔ سوہݨے سوہݨے سوٹ پیندی اے، خرید کے ہک وی کینی آندی۔ تے ول توں ہر مہینے تن تن سوٹاں دا خرچہ کیوں کروانی ایں؟ توں وی ایویں ہی کیتا کر۔ شہر دے ادھے شو روم والیاں نے ٻاہر تختی لا رکھی اے، سنیتا دا اندر آوݨا منع اے۔ تے میں ایویں اپݨی بے عزتی نہیں کروا سڳدی۔ تہاݙا فون ݙیو میکوں۔ کیوں؟ او میرے فون تے سویر the internet ہی کینی آندا پیا۔ تے ول کسٹمر کیئر تے فون کر۔ او سپیکر آن کر گھنیں، ہک ݙو دٻݨ واسطے ٻولیسن۔ ٹھیک ہے۔ ہیلو۔ نمسکار، تہاݙی کال ساݙے واسطے مہتوپورن ہے۔ بالکل جھوٹ ٻولیندی پئی ہے۔ کیا؟ او، اے سنیتا آکھیندی ہے، دو تے دو پنج ہو سڳدے ہن۔ بھلا ہو سڳدے ہن؟ ہیلو۔ ہیلو، میں تہاݙی کیا مدد کر سڳدی ہاں؟ او تاں کوئی وی کینی کر سڳدا۔ کیا؟ او، اے سنیتا آکھیندی ہے، دو تے دو پنج، او کر سڳدی ہے۔ کوئی کر سڳدے؟ ہیلو، 3 گھنٹے تھی ڳئے، میرے فون the internet ہی کینی آندا پیا۔ ٻہوں خوشی دی ڳالھ ہے۔ کیا؟ اے آکھیندا پئے ہیندی گھر والی لڑ کے پیکے چلی ڳئی ہے۔ ہیلو، ہاں جی میڈم، سݨدے پئے وے؟ اے کسے دی کینی سݨدی، اپݨی مریندی اے۔ کیا؟ او، اے سنیتا منیندی کینی پئی، اکھیندی اے دو تے دو پنج ہو سڳدن۔ ایویں کیویں ہو ویسن؟ ہݨ چپ رہواوے۔ فون تاں چلا گھناں۔ چپ چاپ چلاوو۔ ٹھیک ہے۔ ہیلو۔ ہاں جی، ݙسو میڈم، میں تہاݙی کیا مدد کر سڳدی ہاں؟ 3 گھنٹے تھی ڳئے، میرے فون the internet بند ہے، ݙسو میں کیا کراں؟ کوئی ڳالھ کینی میڈم، اڄ گھر دا کم ہی کر گھنو۔ کیا مل ڳئے؟ کیا آکھیندے پئے وے؟ ہاں میڈم، میں آکھیندی پئی ہاں، اڄ گھر دا کم ہی کر گھنو۔ اے تاں ہو ہی کینی سڳدا۔ کیا؟ او، اے سنیتا آکھیندی پئی ہے، دو تے دو پنج تاں کیا، چھ وی ہو سڳدن۔ بھلا ایویں تھی ویسن؟ ہیلو، سݨدی پئی ہیں؟ ہاں جی میڈم، سݨدی پئی ہاں۔ نہ، پہلے میکوں اے ݙس، پہلے میرے گھر دا کم توں کر کے وینی ہے یا تیری ماں کر کے ویندی ہے؟ میڈم، اے کیا ڳالھ کریندے پئے وے؟ فون رکھ، گھوڑی رن۔ ہائے ہائے، وچاری چودی۔ کیا؟ او، میں کہیا توں ہی تاں ہے وچاری شودی، بھولی بھالی۔